السلام علیکم، کیا حال ہے دوستو؟ سب دوست الحمدللہ، سب بھائی خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ اڄ دے ولاگ دے وچ جناب میں تہانوں ہک میں بݨایا وی آئی پی اپݨا انتظام واسطے جھڳا۔ جھڳا بݨایا، میں آکھیا بھائی ہوراں نوں میں ݙکھا لواں کہ جھڳے بݨاوݨ دی سیٹنگ کیویں بݨدے ہن جھڳے۔ تے اڄ بݨایا کوئی دوستاں جھڳا وغیرہ، تے میں آکھیا جناب ہوراں اڄ جھڳے دی تھوڑی جہی سیٹنگ کرائی ونڄے۔ اڄ دے ولاگ دے واسطے جناب ٻہوں سخت ہوا چلی ہوئی ہے، جھکھڑ جے چلے ہوئے، یعنی کہ ہنار ہنور چلے ہوئے جناب۔ میرے کول ٹٻیاں دے وچ ریت اݙدی پئی، ریت جلدی گرم ہی جلدی ہو ویندی تے جناب اتھے سردی دے وچ ٹھڈی جلدی ہو ویندی۔ اتھے صحرا علاقہ، میدانی علاقہ، بالکل اوریجنل ٹٻے ہن، کوئی فراڈ فروٹ نہیں، اوریجنل ٹٻے ہن۔ بھائی جان، کوئی لوگ آکھ رہے ہیں کہ یہ بندہ ٹٻے اصل نہیں دکھا رہا۔ میں کہ پہاڑ کے ٹٻے کیسے نظر آئیں گے آپ؟ یہ اوریجنل ٹٻے ہیں، یہ دیکھیں، یہ بوٹے وغیرہ ہیں، میرے پیچھے نظر آ رہے ہوں گے آپ سب دوستاں نوں۔ او پچھے بھوں لپا ہویا پئے، او تہانوں نظر آندا پیا ہوسی۔ الحمدللہ میں ویندا ݙیکھݨ، کجھ لوگ میرے انتظار وچ بیٹھے ہوئے ہیں۔ الحمدللہ جیڑھے جیں جھڳا تیار کیتے، او اس ٹائم موجود ہیں میرے پاس۔ تہانوں جھڳا ݙکھیندے ہیں کیویں جھڳے بݨدے ہیں تے کیویں ݙیکھݨ بسر و بسری زندگی ہو رہی ہے تھل دے علاقیاں دے وچ، کیویں جھڳا تیار کریندے ہیں۔ ماشاءاللہ میں ویندا ہݨ جھڳے تے۔ جی الحمدللہ میں ہݨ پہنچ آیا۔ اپݨا جھڳا جیڑھا کمال ہے تیار کیتے نا، ویکھ جھڳے شڳے تیار چنڳے ہوئے پئن، ݙانگاں شانگاں بڑیاں رکھی پئن۔ اتھے مرغیاں شرغیاں، مرغیاں تہانوں وکھانداں، دیسی مرغیاں بالکل۔ کمال پورا ٹبر لے تے ٻالاں سݨے آیا بیٹھے۔ جنگل دے وچ جھڳا بݨایا تے تاکہ دے ککڑیں پئیاں مردیاں، میں جھڳا شڳا تیار پیا کیتا ہے۔ تے نالے پستی کتی نپی بیٹھے۔ چیک کر ݙیکھ، دیسی مرغیاں نے۔ ٻچے نال ہن۔ ٻچے نال ہن، کتی پائے نہ ونڄے یار، ایندے کتی۔ اڳاں وچ چار پنج کتیاں پئیاں ہن۔ ہاں؟ اڳاں وچ ہی پئیاں ہن۔ اڳاں کتیاں پئیاں بھائی، انہاں دی پوندی کتی۔ تے پچھے تہانوں دیسی مرغے نظر آندے پئن۔ ہاں؟ اور ٻاہر کڈھ۔ ہاں؟ ٻاہر۔ او کیا حال ہے، کمال ہے؟ خیر ہے۔ یہ بڑا ٻاہر۔ اور سݨا بس۔ اڄ بس جنگل چ آ کے نقل مکانی کر کے۔ ہاں، جنگل ہے ٹورا ہے بڑے۔ سݨا بس، کیویں ٹرے جنگل ہے؟ ہاں؟ کیویں ٹرے جنگل ہے؟ بس ٹرنا پوندا ہے۔ اچھا، ککڑیں بیماری پا کے سارے ٻال ٻچے گھن کے تے جنگل دے بݨائے جھڳا۔ جھڳا۔ تے بالکل مکمل اس بݨائے، ٹٻے دے سر تے جھڳا بݨائے نا۔ ہوا بڑی سخت ہے۔ ہوا ہݨ جھلیندا رہیا تے بیٹھا رہیا۔ اچھا، ہوا جھلیندا پئے بھائی، ہوا تے ٻہوں شکاٹ ہے کیونکہ پچھوں ٻال شال نال نہیں بݨدے جی، چار ٻال نہیں، ترائے نہیں۔ جیڑھے تن مرحوم تھی تے ترائے۔ ترائے ہو؟ اچھا، اور سݨا کمال کر۔ کیویں بݨائے جھڳا؟ جو ݙیہدا پئے۔ لکڑی شکڑی رکھی ہے نا، کتے ٻہوں رکھی میں اڄ کل، کتے دا کیا شیڈول ہے؟ ہاں؟ اچھا، لوبڑے شوبڑے، اڄ راتی تائیں ظاہر رہݨے یا کلھا تائیں رہݨے؟ میں راتی کلھا، راتی کلھا سمجھا جی اللہ۔ اے بھائی جان، کلھا ٹٻے دے سر تے پئے لڳا۔ ہاں۔ گدڑ شدڑاں توں نہیں ݙردا؟ ݙردا ہے، کوئی نہیں ݙردا۔ نہ، میں نہ گدڑاں۔ اچھا، ککڑی چوکھے رکھے ہوئے؟ چوکھے ککڑی رکھی ہوئے؟ او ہن 25، 30، 30 ہک داݨے ہن، 25۔ 30۔ 30 داݨے ہن بھائی، دیسی پیور مرغے۔ یار، کاڑھ ݙیکھݨ ٻاہر یار، گرمی دے اندر۔ ٻاہر کاڑھ ککڑی۔ ککڑی یار ݙیکھݨ، میں ویہدا، میں ݙیکھݨ بھائی، چوکھے چوکھے ککڑی نہ دیے۔ ہاں؟ اے میں ویکھے کھلو، میں آپ پیا ویہدا۔ میں چیک کیتی بھائی، ککڑی ݙیکھ، ٻہوں ڈھکی وے، کمال دی ککڑی ݙیکھ، اوریجنل دیسی مرغی ہن بھائی۔ ݙیکھ، ݙیکھ۔ کتے سمیت آئے بیٹھے گھروں نکل تے۔ پیا تے عوام میں نال لڑدی ہے، تے میں اتھاں ہی آ ڳیا۔ یار پاݨی وچ ٻال شرم کر یار، چیک کر لے۔ ایندے وچ بھائی بڑا مال لائے نے۔ بڑی محنت کیتی، دھوپ توں سڑدا پیا ہے غریب۔ اے ساکے جھڳا شڳا بݨا لواں۔ تے جناب مدیر صاحب، او یار، ٻال کے وجہ یار؟ ہوا دا شور ہے، نہیں سمجھ آندی پئی، صحیح آواز نہیں آندی پئی۔ کتے شتے بیٹھے نے، میں اندر ویکھ، مکمل اے جھڳیاں دی لکڑی ݙٹھیاں نے، ٻہوں موٹی لکڑ تپی سے، ویکھ۔ چیک کرا، تیرا ناں کیا ہو؟ علی حسن ہے۔ ہاں؟ علی حسن۔ تن کیا سݙیندے؟ نہیں، کیا سݙیندے نے وہ؟ اچھا، موٹی لکڑ بڑی، اے کیا دی لکڑ لائی ہو؟ ہنولی۔ ہنول دی لکڑ دبی نے بھائی، ساری ہنولی پئی پئی۔ ہاں، تے پلیٹاں شلیٹاں پئے نے، ہٹ پلیٹاں تے ݙیکھݨ ݙے۔ چوٹ پلیٹ فٹ بڑا۔ ہاں؟ او یار، کتیاں دے نال انڈے لتھا پئے ککڑ دا۔ انڈا وے۔ اے کتے دے نال بھائی۔ ککڑی دے نال انڈا ویکھ، جناب، کتے ہی نے۔ تے نال انڈا ݙیکھ۔ انڈے۔ نال پلیت بیٹھے، کتنی ککڑیاں ایندیاں۔ ہاں؟ چیک کر لو، اے ہݨ انڈا لہائے نے دیسی مرغی تے۔ ݙوجھی نہیں مرغی۔ اصیل ہے۔ اصیل ہے نا؟ ہاں۔ اصیل مرغی 5000 دا جوڑا ہے اس کول۔ ٹھیک ہے نا؟ جیں ضرورت ہووے آ تے لے سڳدے ہو۔ ماشاءاللہ، جزاک اللہ، میرے چینل نوں سبسکرائب کریں، مہربانی ہوگی۔ اللہ حافظ، okay, thank you very much.